ما وابا چہ چیا پاد کئیں؟ چیا؟ کئے زان وابا چہ پاد آیگ ءِ دعا چی یے؟ الحمد لله الذي أحيانا۔ ما نگوشاں آ ہپتگا، مرچی صوبا، مرچی صوبا تک ما مرتگی بیتگی، ما درو۔ چیا یا اللہ سبحانہ و تعالی، چیا مارا اللہ سبحانہ و تعالی پدا زندگ کو؟ چیا؟ مقصد چی یے؟ چی لوٹی اللہ سبحانہ و تعالی؟ مرتگی بیتگی، ما پدا زندگی کو مارا۔ بسم الله الرحمن الرحيم. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون. اللہ سبحانہ و تعالی مارا ہمے چیزے واسطہ مرچی صبح زندگ کو کہ ما بروے کار بکنے، زیادہ پیسہ بکمائنے، ہاں، یا کہ زراں گوں ما لوگ بگرے، یا کہ گاڑی، یا کہ ما وتی جن چکانی کارا بکنا۔ چی واسطہ یا اللہ تو چی واسطہ مارا زندگ کو جبکہ تو مارا موت دا؟ چی واسطہ؟ مقصد چی یے؟ واللہ یعنی براتاں، یعنی ما چچو رندا وتارا اے سوال جست کتا کہ یعنی یا اللہ منی زندگی مقصد چی یے؟ یعنی تو منا چی واسطہ زندگ کتا؟ واب ءِ توکا موت، پدا زندگ، پدا موت، پدا زندگ، چیا؟ چیا؟ یا اللہ چیا؟ چچو رندا ما وتارا اے سوال جست کتا؟ مقصد چی یے مئے زندگی ءِ؟ و پدا براتاں کلی یک ٹیمے انچینے کئیت کہ بس موت بی۔ بس موت۔ عربی ءِ توکا گوشنتے، النوم موت اصغر والموت نوم اکبر، کہ واب کسانیں موتے اور موت مزنیں وابے۔ یا اللہ، تو چیا چو منی زندگی گونا لیبا ئے؟ زندگی، موت، زندگی، موت۔ چی لوٹے آخر تو؟ چی لوٹی اللہ سبحانہ و تعالی مئے کرا چے؟ یک آیتی توکا اللہ سبحانہ و تعالی فرمائنی، شی، وما خلقت الجن والانس الا ليعبدون۔ شی، ما پیدا نہ کتگا جن ءُ انسان بس اے چیزے واسطہ کہ منی عبادتا بکناں۔ گڑا منی براتاں، مارا اللہ سبحانہ و تعالی چی واسطہ پیدا کتا؟ اے عبادت واسطہ۔ بس عبادت خالی نماز و زکات اے اناں۔ ما بزانیں اللہ یا، ما اللہ بسمجھیں، آئی دیما عاجزی ببیں اور دگراں ما اللہ سبحانہ و تعالی راہ توار بکنیں۔ ہمشی لیعبدون۔ خالی نماز زکات اناں۔ اللہ سبحانہ و تعالی گوشی، شی شمارا یاد نکاں، یک ٹیمے بیتا کہ شما ہچی نہ بیتگے، لم یکن شیئا مذکورا، شما ہچی نہ بیتگے۔ شمارا کیا بنائینتا؟ کیا شمارا انسانی بنائینتا؟ کیا شمارا یک شریں مخلوقی بنائینتا؟ اللہ یا، اللہ سبحانہ و تعالی یا۔